ایڈمیشن اشانی فیس بڑھائینگ بیتا۔ ساری اگاں انی تو بچارے ایڈمیشن مطلب کہ استیں 10% بڑھائینگ اجازت ایچ ایس سی رولانی مطابق او گیشتر بڑھائینگ بیتگ۔ ایشی ءَ چہ علاوہ کہ استیں ہاسٹل فیس 250 بیتگ، آ کہ استیں 40,000 بار کو سر کنگ بیتگ۔ یا کہ تو ٹرانسپورٹ فیساں بچارے۔ نی اے حوالہ کہ استیں ما اول سرا شتگیں کہ ما پروسیجر مطابق ما شتگیں لیٹر داتا یا وتی ڈیمانڈ ڈرافٹ داتا کہ فیساں کم کن کہ غریبیں نودربر یونیورسٹی توکا ونت کت نہ کناں۔ دومی کہ استیں ما اے لیٹر ءَ چہ پد، ما اے ڈیمانڈ ڈرافٹ ءَ چہ پد ما کہ استیں شتگیں پدا واجہ انگت ءَ پرویز صاحب ءَ ہمے گپ گوش نہ داشت، ایشی ءَ چہ پد ما شتگیں یک روانکے شکل ءَ آئی ءِ ایڈمن سیما تک 11 بجہ بگر داں کہ 1، 2 بجہ یک رندا ہم نندوک بیتگیں، بازیں نودربر درائیں اسٹوڈنٹ کہ استیں یونیورسٹی ءَ گون بیتگیں گوں۔ مارا کس ءَ ہچ ریسپانس نہ داتا کہ شما چی آتکے کہ شمئے کار چی انت۔ نی آئی ءَ چہ پد مئے گوش نہ دارگ ءَ چہ پد ما کہ استیں کیمپ جتگ۔ کیمپ جتگ کہ مئے ڈیمانڈ ایش انت کہ ما کہ ہاسٹل فیس ہستاں یا کہ ہما ٹرانسپورٹ فیس ہستاں یا کہ سیمسٹر فیس ہستاں، فیس کم کنگ بہ بنت۔ ایشانی فیسانی کم کنگ تاکہ نہ بنت، ما کہ استیں کیمپ جتا و مئے کہ ہما تسلسل کہ مئے جہد روگا ما بنیاد ءَ نندا تاکہ مئے سیمسٹر فیس ہستیں آہاں کمی بیاریت۔ جی، مئے ڈیمانڈ ایش انت کہ مئے ہما کہ ڈیمانڈ ساری ءَ کہ استیں ڈیمانڈ ڈرافٹ توکا کلیئر کتگاں کہ اسٹوڈنٹانی ہما سیمسٹر فیس آں یا کہ ہاسٹل فیس آں یا کہ ٹرانسپورٹ فیس آں، اے کم کنگ بہ بنت۔ مئے او کیمپ جا لگتگ ہمے واسطہ کسے بیت مئے فیسانی کم کنگ واسطہ کہ کسے مارا سپورٹ کنت، ما آئی ءَ را وش اتک گوشیں کسے۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔